چہ اللہ آ ذکر معنی ہم پدا ہمیش کت کہ اللہ نافرمانی ما کنے۔ شمارا یاد بیت، شمئے ذہن تا کیت کہ او ای وہ حرام ہے، ای پیمیں حبر کنگ گناہ ہے، ای پیمیں چیزے ورگ ناجائز ہے، ای پیمیں راہ روگ ناجائز ہے۔ گڑا اے ہم ہما نتیجہ بنت ذکر و تسبیحات کہ تو تا ادا کائے و سر میں۔ وسبحوه بكرة وأصيلا، صحب و بیگاہ ہم وتی ربے بے عیبی و پاکیزگی ءَ بیان بکنیں۔ صحب و بیگاہ، بکرہ یعنی صحب اول وقت تا نیمروچ، اصیل نیمروچ تا شپ۔ یا چو بگو، صحبا تا شیرگر، بکرہ، و پدا چہ دیگر تا مغرب، اصیل۔ اللہ ذات یک پجارے گوں شما ہست۔ و چہ وتی جند ذاتا اللہ پجا بیارے، چہ اندک نزدیک ات شما۔ و اللہ اے نعمت، هو الذي يصلي عليكم۔ اللہ ذات کہ رحمت گواری شما سرا۔ وتی رحم و کرمانی ہوران گواری شمئے سرا، شمئے غلطیاں، کوتاہیاں، شمئے جرماں، شمئے مان نیارگاں، شمارا ہما دمانا عذاب سرا دور نہ داں۔ اللہ ہما ذات کہ شمئے جندے اگر دستے چیرا کسی چہ شمئے کستر پادی خادمی، ہمائی کہ شمئے نانا وا، ہمائی کہ گوں شمئے ذاتا آئی رزق روزی گرہن بستا، کوتاہی بکن، نانے بند کنے تو لٹ و کٹ کنے تو جنگ و دعوای کنے، جنے تو گلینے تے ہم۔ اشی معنی ایش کہ شما وت کسی ہم اگر اللہ حکم پروشت گڑا حقدار ترین کہ اللہ شما را اشی سزا بدو، بلے نا، یصلی علیکم، شما سرا مہربانی کن، و ملائکته، و اللہ ملائکہ ہم پر شما دعا خیر کنن۔ شمئے نجات و سعادت چہ اللہ دربارا دعایا لوٹن۔ ای کارا اللہ پرچہ کن؟ لیخرجکم من الظلمات الی النور، تاکہ شمارا چہ تہاریاں در کشیت و روشنی تہا بیاری۔ ظلمات، یک تہاری نہ، باز تہاری، شرک و کفر و ظلم و جبر و جہل و کینہ و حسد و نفرت، چہ ای تمام اللہ در کن شمارا، شودیت و صاف کن شمارا۔ و بارت کجا؟ نور ات۔ نور چیے؟ اللہ کلام۔ اللہ کلام نور ہے۔ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نور ہے۔ اللہ کلام و محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم گورا کہ کائت، چہ اے تمام چل و لیگاران بیت صاف و پاک و پلگار و بیت قابل کہ اللہ رحمت شمئے سرا برچ۔ وکان بالمؤمنین رحیما۔ اللہ چونایا، اللہ چونایا ہر حالت پہ مومنان رحم کنوک۔ آ کسان کہ ایمانش، باورش، وتی باور سرا اوشتان۔ ترا باور ہیں وقتے کہ تئی لوگا جتگیں بجلی ءِ برق ءِ ہما سیم و تار، تو زانے برق گو کرنٹ ماں، تو گندے یک جاہے لوچے، پرچہ دست نہ جنے، چی بی زانا؟ ترا یقین ہے کہ اے کرنٹ جان و بوت کن کہ موت سبب جوڑ بی بی۔ اللہ کلام، اللہ حکم و فرمان ترا ہمیں پہ باور ببا، انگت سختر و گیشتر کہ تئی دنیا خیر ہم ہمیں کلامانی تہا ہے، کلام تہا ہے، اور آخرت خیر ہم ہمدا ہے۔ تحیتهم یوم یلقونه سلام، آیانی وشہت، آیانی وشہت و وشہتی دانک و ہبر آ روچ کہ گوں وتی رب ءَ ملاقات بنت، سلام انت۔ اللہ ءِ ذات آیانی سرا سلام علیکم طبتم، وتی فرشتہ یانی ذریعہ سلام۔ و اللہ ءِ رحمت کہ آیانی سرا گوارنت، اے وت سلام۔ سلام علیکم بما صبرتم۔ سلام علیکم بما صبرتم۔ ہما دنیا ءِ تہا کہ گیگ و نگیگیں حالتانی تہا شما وتی پادانا داشتہ، اوشتات ات، ہمشی برکت شمارا سلام ہے یا جنت۔ و اعد لهم اجرا کریما۔ جریدہ کرتہ پرایاں یک مزے، اجرے مڑاداریں۔